آ فوٹو اور اخباری بیان واتکگاں۔ تو آر ما اے گپا گوشتا کہ سرفراز صاحب، ترا و انوار الحق ءَ پمیشا آورتگی کہ تو بلوچستان ءِ سرزمین ءَ آپریشن شروع بکا اور بارڈر ءَ بند بکا۔ لیکن ما ترا اے گوشی کہ تو ہما بلوچستان ءِ سرزمین ءَ 6 ماہ بعد، 4 ماہ بعد پدا ہما وتی علاقہ روئے، چون مبی کہ ترا مردم ٹماٹر اور سنگ بجنن۔ تو منی دیما آئی ءَ آئی جی بلوچستان، چیف سیکرٹری بلوچستان آرا گپ جتا کہ مئے طرفا باقاعدہ یہ آرڈر ہے کہ بلوچستان، تفتان، چمن اور گوادر، پنجگور، تربت، اے بارڈر ءَ فوری طور ءَ پچ بکنے، او ایشی پابندی ءَ ما آرڈر ءَ نہ دیگا، او اے دگہ سئیں صوبہ سندھ و پنجاب اور خیبر پختونخوا ہما مافیا خلاف مرتا کاروائی بکنے۔ تو آئی ءِ گوشگ ءِ مطابق من امید ہے کہ آئی ءَ گوشت کہ منڈے ءَ تک، دوشنبے ءَ تک انشاءاللہ من امید ہے یہ خوشخبری کہ انشاءاللہ بارڈر پچ بی اور شما انشاءاللہ وتی کار ءِ توکا روان دوان بی۔ باقی بچکتا ای بارڈر ءِ حوالہ منی واجہ انو وزیر داخلہ بلوچستان ءِ، وزیر اعظم بلوچستان ءِ، چیف جسٹس فائز عیسیٰ بلوچستان ءِ اور چیئرمین سینیٹ ہم بلوچستان ءِ۔ اگر انچو اہمیں عہدہ بلوچستان ءَ را گونا، اگر بلوچستان ءِ سرا زیادتی بہ بی، من سمجھاں اے بلوچ قوم اشانا قیامت ءَ تک معاف نہ کنت۔ اور جہاں تک منی سرفراز بگٹی ءَ را ہمے درخواست ءَ کہ تو اشرا قانونی شکلے بدے، مردماں بلوٹائے، ادا کامرس منسٹری، پیٹرولیم منسٹری اور وزیر خارجہ، اے سئے منسٹری آناں بگوش کہ بارڈر ءَ قانونی طور ءَ بکنے، گاڑی 5000 کنے، 3000 کنے، لیکن ہمے زر کہ 3 کروڑ ڈیلی، 5 کروڑ ڈیلی انتظامیہ جیبا رو، چہ کوئٹہ بگر تا اسلام آباد ہمے زر رواں۔ تو ہمے معمولی ٹیکس ءَ تو بغیر سرکار ءَ را فائدہ بی، او اے زرانی مصیبت ہم چما دور بی۔ تو ما ہمے گپا گوشاں کہ اے کہ ادا پیٹرول انو انچو گران انت تربت ءَ، اگر منی تجویز اے، پانچ پدائی آل پارٹی سر گور بکن مدرن نظام کہ اگر ضلع سطح اے دشت ءُ پر بہ بی، جالگی پر بہ بی، ابتوئی ءَ، کپ کپا ءَ، اے سجیں بارڈر ءَ پر بکنے تو اکثر کہ گاڑی ہست چنائی چار ضلع تربت ءَ گے، آ فری برو، تیل بیاری اور علاقے آرا بہا بکن۔ آئی فائدہ اے بی کہ تیل بھی سستا، ادا تیل 500 کلدار تربت ءَ بی۔ ادا ہما غریب کہ آ موٹر سائیکل چلائینی، ہما غریب کہ آ بنڈے گاڑی ءَ، آ 1200 ہزار ءَ تیل کو۔ اور دومی منی درخواست ہمیش ہے کہ ایشی واسطہ آل پارٹیز ءِ مئے سنگت یکجا بہ باں۔ اگر ما برواں اسلام آباد ءَ، ایشرا قانونی شکلے مجبوراً دیگ بہ بی، تاکہ انتظامیہ ٹوکن مافیا چہ مردم چھٹکارا حاصل بہ باں۔ دومی ایشی کہ ڈپٹی کمشنر بادینی صاحب ءَ کہ انو شو گوادر ءَ، ایشرا ما ملاقات کتگ ءَ۔ او بلیدہ زامران ءِ روڈ و بجلی و آدگرانی ٹوکن معاملہ گونا، منشیات ہم گونا۔ منا بادینی صاحب ءَ بولے صاحب، ہمے مردم کہ آل پارٹیز کہ منی کرا ملاقات کن، پدا گھنٹہ یا بعد کہ منی گوشا توکا گوشی، واجہ منا 10 ٹوکن بدے، گڑا دیمے رندا گڑا من گون نہ باں۔ اور اگر تو احتجاجی مرچی خدا، یا رندے ڈاکٹر مالک ءَ، او اور اصغر رند، لالا رشید، گوستگیں الیکشن ءَ دھاندلی ءِ خلاف ءَ ڈاکٹر مالک لوگا یک اجلاسے لوٹائیں کہ باندہ نہ کچی چوکے سرا ادا بیائے تو ما شما احتجاج کنن۔ من گو ڈاکٹر مالک صاحب ءَ را تو مرچی کال داتا، بلے شپ ءِ 3 بجا اے مردمان فون کے کہ آ چوک ءِ سرا تقریر نہ گوشت چو خیر نہیں۔ ہما وڑا بو۔ ادا تقریر کروں من و اکرم، ڈاکٹر مالک، ما ہلو اختر صاحب، واجہ میں پیدا کو۔ ہلو لالا رشید، میں پیدا کو۔ ہلو مارا گھر ما خوش۔ 2 بجے تو کجا ہے؟ واجہ منی قافلہ۔